پہ عوام ءِ خدمت ءَ ہرچ ءُ درچ کن۔ تو اے بابت ءَ ما شرپدار اشکنوکاں، الس، عوام ءُ رہشون ءِ نیام ءَ یک سیادی یا تعلق، ایشی بابت ءَ ما مجلس کنیں۔ شرپداراں، ضلع کیچ ءَ چہ سیادی داروکیں دو صوبہ اسمبلی ءِ باسک ہم گوں ما ساڑی انت۔ مئے اولی مہمان انت میر اصغر رند صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ میر اصغر رند صاحب ساری ءَ ہم فشریز ءِ منسٹر بوتا، ءُ ایشی ءَ چہ سوشل ویلفیئر ءُ انوائرمنٹ ءَ، ءُ دراجیں مدتے ءَ عوامی خدمتے کتا ءُ الس ءِ توکا ہوار بوتا گوں، ءُ انوں پدا سوبمند بوتا ءُ پارلیمنٹ ءَ سر بوتا۔ ما آئی ءِ عوامی اڑ ءُ جنجال ءُ عوام ءِ گوں نزیکی، اے بابت ءَ ما واجہ جست ءُ پرس کنیں۔ شرپداراں، دگہ یک عوامی نمائندہ کہ آ ساری ءَ ہم ڈسٹرکٹ چیئرمین بوتا، ڈسٹرکٹ کیچ ءِ، ءُ انوں ایم پی اے گچین بوتا ءُ صوبہ اسمبلی ءَ سر بوتا، چیئرمین حاجی برکت صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وش اتکے، جزاک، مہربانی۔ حاجی برکت رند ہم السی عوام ءِ گوں ہوار انت گوں، واجہ ہزمت استاں، پہ عوام ءِ ہزمت کنگ ءِ واستہ ہم ساڑی انت۔ ما واجہ بندات ءَ ہمے جست ءَ کنیں۔ اصغر صاحب، ما تئی نیمگ ءَ رویں۔ مئے چاگرد ءِ توکا یا مئے عوام ءِ یا الس ءِ، بلوچ قوم ءِ درد باز انت، تو لازم وسائل ہم کم انت، بلے ضرور اے وسائلانی توکا ہر کس لوٹی کہ من وتی علاقہ ءِ واستہ دیمروئی بکناں، مھلوک ءَ روزگار ہم بدیاں، تو ہم فشریز بھی، سوشل ویلفیئر بھی، ماحولیات ءَ ہم مزنیں کچے ءَ مھلوک روزگار ہم کتا۔ تو اے دگہ عوامی کار ہم کتگ انت۔ تو چے سرپد ئے کہ عوامانی جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءِ واستہ یا نمائندہ چے وڑیں کردے بوت کنت یا ایشانی نزیکی چے وڑ لازمی؟ اے بابت ءَ شرپدار سرپد دے۔ مہربانی دشتی صاحب، تو مارا موقع دات۔ پی ٹی وی مئے واستہ نوکیں چیزے نہ، ما پیسری وقتاں ادا اتکگیں۔ جی، جی۔ وتی علاقہ ءِ مخلوق ءِ حوالہ جست پرس بیتا، سوال جواب بیتا داتا۔ اے وقت ءَ پدا مارا عوام ءَ الیکٹ کتا ءُ آورتا۔ تو صاحب داریں ہر علاقہ ءِ ہما نمائندہ کہ بی، آئی ءِ کوشش کہ شروعات چہ وتی علاقہ ءَ۔ ہاں۔ چونکہ ڈسٹرکٹ کیچ مئے درائیں مخلوق ءِ گیں، بلوچستان پوریں مخلوق ءِ گیں۔ بلے وتی حلقہ انتخاب حوالہ کہ مارا بجٹ دیگ بیت تو یک مددے کنگ بیت چہ سرکار نیمگا، مئے کوشش کہ وتی عوامی معاملات بباں۔ جی، جی۔ تو منی حلقہ توکا گیشتر پرائرٹی کہ مئے ہستاں، مئے یکے و روڈ سیکٹر ایں، خاص کر منی حلقہ کلاتکا بگر داں آزیانک شروع بی۔ جی۔ مین روڈ کہ یکے مند تربت روڈ ایں۔ جی۔ زبیدہ جلال روڈ نام سرا زانگ بی۔ تو پرائرٹی توکا مئے ہست، انشاءاللہ ما ایشی کنگا ایں۔ دومی ہمے علاقہ توکا کہ ساؤتھ پیکج حوالہ ہوں مند تربت روڈ ایں۔ جی۔ آ کلاتکا بگر داں آزیانہ تقریباً 80، 90 کلومیٹر ایں، گیشتر ہمے حلقہ توکا کپی۔ تو آئی ءِ مئے اوں کوشش بیتا، یک دو بریفنگ بیتا کہ دوئیں روڈ مئے پرائرٹی توکا آیاں۔ جی۔ آزیانہ بگر تاں تربت ءَ، پدا آ ٹیم ءَ مند ءَ رو، آئی صاحب حلقہ ایں کہ اے دوئیں روڈ۔ ایشی ءَ چہ علاوہ ادا معاملات مئے ہستاں ہیلتھ و ایجوکیشن ءِ۔ جی۔ کہ روڈ کہ بنی دوئیں چیز مارا فائدہ دات کناں، دوئیں چیزاں، جی۔ ڈپارٹمنٹ ءَ کہ علاقہ نزدیک تر باں۔ ایشی ءَ چہ علاوہ مئے ذہن توکا آؤکیں واسطہ ہستیں کہ تمپ ڈسٹرکٹ حوالہ، جی۔ منی واجہ صاحب دوئینانی کوشش ہے کہ سب ڈویژن تمپ ءِ توکا مند تمپ ءِ کہ کایاں، یا ڈسٹرکٹ بھی، جی۔ کہ علاقہ توکا روزگار ہما آسراتی بنت۔ جی۔ ایشی ءَ چہ علاوہ مئے بجلی معاملہ بلائیں معاملہ ہے، ادا مہلوک پریشان ہے۔ و دگہ جنجالے the border ءِ معاملہ ہستیں کہ مخلوق ءِ ادا آمد و رفت، روزگار درو گوں ایران مئے علاقہ گوں نزیک ایں۔ تو اے معاملات آؤکیں وقت ہستاں، چونکہ مئے حکومت ءَ نوکی 2 ماہ بیتا۔ جی۔ سرفراز بگٹی صاحب ءِ سربراہی ءَ کولیشن آئی توکا تئی پیپلز پارٹی، مسلم لیگ نون، بلوچستان عوامی پارٹی ہوراں، و ایدگہ پارٹی نوں مارا سپورٹ حاصل ایں۔ جی۔ و مرکز ءَ ہوں نون لیگ پیپلز پارٹی کولیشن انت۔ تو انشاءاللہ آؤکیں بجٹ ءَ مئے ذہن ہستیں کہ انچیں اسکیم، انچیں پروجیکٹ کہ بباں، اودا مئے مخلوق ءَ فائدہ بہ بی۔ جی۔ تو مئے پرائرٹی چون ءَ ہمے چیزاں، روڈ سیکٹر، ہیلتھ، ایجوکیشن، و روزگار، و لا اینڈ آرڈر، اے معاملات ہستاں۔ تو انشاءاللہ ہما کار کہ مئے گوستگیں 10 سال ءَ پیسر کہ کپی بیتگاں، آیاں مزید ما وتی آخر ءَ یا سرانجام بدییں، آ فائنل بباں۔ تو مئے مین چیز گیشتر ہمیش اَنت۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، مروچی زمانگ ءَ بچارے، سوشل، سماجی حوالہ بچارے کہ دور ایں، سوشل میڈیا ءِ دور ایں، مطلب ہر چیز پدر و ظاہر ایں۔ تو الس ءِ نمائندگی ءِ کنگ مشکل ہم ہست اے بنیاد ءَ کہ اے واسطہ کہ ہر چیز دیما ہیں پدر ہیں، بلے اے جہد ہے، ایشی جہد اگر تو یک سوبمند بی تو آ پہ وت ءَ عزت و ریسپیکٹ ودی کن، پہ مھلوک ءِ دل ءِ توکا۔ پہ آؤکیں وقت ءَ پہ مردمانی کرا ہم شت کن۔ لازم جنجال باز اَنت، بلے ہر مرگ بال وت، ہر کسی وتی وسے، وتی کوشے۔ تو اے عوام الس ءِ گوما نزیک بوگ، ہوار بوگ، اور کسی مسئلہ گیش گیوار کنگ، تو اے مرچی دور ءِ ضرورت ہم ہستیں، مھلوک ءِ تکلیف ہم ہستیں، اور پہ وتی واسطہ آؤکیں وقت ءَ راہ و در ہم پچ کنگ ءِ سبب جوڑ بی۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ حاجی برکت صاحب، انچو کہ عوام ءِ و سروک ءِ رہشون ءِ یک نیامیں رشتہ، تو لازم اے مضبوطیں رشتہ ای، اے آؤکیں وقت ءِ واسطہ ہستیں، مروچیگیں زمانگ ءِ واسطے، و مروچیگیں دور ءَ کہ ہر چیز پدر و ظاہر و ہستیں۔ پدا ہمے گپاں کہ اڑ و جنجال ہم وتی جاگہ زیادہ، سرکاری حساب ءَ وسائل ءِ کمی وتی جاگہ ہستاں۔ بلے لہتیں چیزاں تو ترا پدر کنے، ظاہر کنے، دیما کنے، ایشی ءَ چہ اے فائدہ بی کہ مھلوک ءِ دل ءِ توکا یک رنجشے نہ بی۔ مقصد منی سوال ہمیش انت کہ اے رشتہ مزید مضبوط کنگ ءِ واسطہ چچو کار کنگ ءِ ضرورت ہستیں اور تو وتی، تئی انٹینشن، تئی خواہش، تئی ارادہ چی انت؟ جی۔ مہربانی واجہ پی ٹی وی بولان ءِ کہ تو مرچی مارا لوٹائینتا ادا کہ ما وتی رائے بدیں۔ جی۔ اور انشاءاللہ تعالی ما ایشی دیں ترا۔ اور منی اولی کوشش ایش انت کہ میر اصغر ءِ نام کہ روڈ ہے۔ جی۔ روڈ ءِ سہولت مردماں مستریں ضروری روڈ ءِ سہولت ہے۔ ہاں۔ دومی اسپتال ہے، ہاں۔ سیمی ایجوکیشن ہے۔ جی۔ اور چارمی بارڈر ہے۔ منی اولی کوشش ہے کہ کپ کپار بارڈر ہاں۔ اور منصورہ بارڈر منی اولی ترجیح ہے۔ جی۔ کہ اے بارڈر کہ پچ باں، ادا کم از کم، کم از کم 1200، 1300 لوگ بسر روزگار ہاں، بی۔ ہاں۔ 1200 لوگ ہے، مطلب تو بزن 12,000۔ ہاں، 12,000، ہاں۔ ٹھیک ہے نا؟ ادا کہ بارڈر پچ با مھلوک بسر روزگار بی۔ جی۔ اور روزگار اور دگہ مئے علاقہ دن تک چوشیں روزگار نہیں، مئے مجبور ہے کہ ما یہ بارڈراں پچ بکنے مند ءِ گوں سوراپ ءِ اور کپ کپار ءِ۔ جی۔ چیا کہ انی کپ کپار بارڈر کہ ما پچ کرائنے، انی آ روگایاں ادا عبدویا، عبدویا جی۔ کم از کم 12 گھنٹہ، 13 گھنٹہ شان روگا لگی۔ جی۔ کپ کپار دشتا کم از کم گھنٹہ، 1.5 گھنٹہ راہیں۔ صبح رو لوگا پدا وتی بیگاہ کئے۔ جی۔ وتی غریبی بھی، اچھی بھی، وتی روزگار کا۔ دومی ایش انت کہ منی اولی کوشش انت کہ من دشت ءِ گوں مند ءِ بجلی مسئلہ حل بکنائیناں۔ ہاں۔ مند ءِ بجلی مسئلہ تقریباً ما 80، 70 پرسنٹ ما اڑ کتا۔ تقریباً جی۔ پیسرا 3 گھنٹہ بجلی بیتا۔ ہاں۔ انی ما 14 گھنٹہ بجلی ما کرائینتا، چیا کہ واپڈا چیئرمین صاحب من گپتا بیتا اور شر ریکویسٹ شہ 14 گھنٹہ مند ءِ بجلی آرتا۔ جی۔ باقی دشت ءِ بجلی شمئے اے میرانی ڈیما بغیر، ہاں۔ اے ہمچو ہستہ حال ہے کہ ادا کمبا ہم کار، ادا بجلی ہم سسٹم نیست ہیں۔ ما جی۔ کوشش کناں کہ ما ایشیا وتی دورا جی۔ دشت ءِ بجلی ہم انشاءاللہ انتظام بکناں کہ مخلوق را دشت ءِ بجلی ہم برسی کہ دشت ءِ مردماں ہم ہاں۔ ہما حق یہ دگہ علاقہ ہستے، کو دشت مردماں یہ حق ہستے گو کہ بھائی آہاں ہم بجلی ہمیں سہولت برسن گو۔ جی، جی۔ روڈ ہیں مثلاً شمئے ہاں۔ میرانی ڈیما بغیر تا دشتا اور مرچی من ہم ڈی سی صاحبا ٹیلیفون کتا، نوکیں ڈی سی صاحبا۔ ہاں۔ بھائی تو گریڈرے، لوڈرے بدے تاکہ یہ روڈا گریڈنگ بکناں، ہاں۔ تاکہ روگ قابل بھی مردم برواں بیاں۔ جی۔ تاکہ وقتی مارا پنڈے چیز رسے دیمترا ما چاریں بلکہ پکا ہی بکنیں۔ ہاں۔ ایشی ما انشاءاللہ اولی ترجیح منی گون ہیں گون۔ جی۔ اور دومی ایش کہ مند سوراپ بارڈر ہے، انشاءاللہ تعالی ایشاں 2، 2.5 ماہ توکا، 3 ماہ توکا، ایشاں ما لہتے کوارٹر کہ ہستاں، لیویز ہے کہ اودا آ کوارٹر کہ ببراں، لیویز رو کہ اودا نندی پدا بارڈر پچ بی، کپ کپار کوارٹر تیار بیتگاں۔ ہاں۔ یہ دوئیں بارڈرانی منظوری ما شتیں اسلام آباد ءَ، میاں شہباز شریف صاحب ءَ ما منظوری گپتا، چن منظوری بھی اتکگا۔ ہاں۔ انشاءاللہ کپ کپار چا مند بارڈر چہ پیسر پچ بی، تقریباً ماہ 1.5 ماہ، 2 ماہ پیسر۔ ہاں۔ آ بارڈر ہم پچ بی، مخلوق اودا کاروبار ہم پیسر بی، چاہے شرط پر مندے ہم پچ کرا۔ جی۔ اور دومی اسپتال ہیں، اسپتال ما کوشش کنیں، ڈاکٹر نیست ہیں، انی کہ مئے وزیر صاحبان اتکا، ما ہمیں اسپتال خرچ کہ ہستا، ما کوشش کنیں، ہاں، ڈاکٹر برسی کہ مخلوق علاج اودا بکنا۔ جی۔ باقی ہمیں روڈ کہ ہستا، مئے علاقہ توکا بازیں روڈے پرشتے ہیں، خستہ خالے مئے روڈاں ہرچی کہ مئے اسکیم ہم چک مئے فنڈ ہیں، ما انشاءاللہ ما کہ اتکگیں، ما گوشیں ما کار بکنیں، ہاں۔ مردماں پیش بداریں اور ما کار کنیں، انشاءاللہ تعالی دیما 5 سال ما کنیں۔ ہاں۔ اگر کار ما نہ کنیں، ہنچو کہ پیسرگیں ایم پی اے، وزیران، ایم این اے خال بیتا، مئے ہما حال بی۔ جی۔ اور ما کوشش کنیں، ما کار بکنیں، مخلوق را پیش بداریں، اے علاقے توکا۔ باز جوان۔ جی، شرپدار اشکنوک و چاروکاں، مئے موضوع سرحال الس و رہشون ہے، تو لازمی مروچی ما چاگرد ءَ بچاریں یا موت سوسائٹی بگندے، مھلوک ءِ جنجال باز آں، بے روزگاری بی، روڈ ءِ مسئلہ بی، بجلی بی، دراہیں مسئلہ استاں۔ تو اے مسئلہانی توکا یا ہمے سرکاری وسیلہانی توکا یا کسے اگاں واہگ بداری کنگ بلوٹی، من الم بازیں چیزے بوت کن، آئی ءَ گوں یک کمٹمنٹے بہ بی، جذبہ بہ بی، یا فیصلہ بہ کن کہ من کنگی یا رد و بندے یا پیشبندی بہ بی، تو آ بازیں چیزے بوت کن اے حالاتانی توکا۔ بلے بازیں چیز اگاں تو وترا الس ءَ چہ، عوام ءَ چہ دور دارے یا نزیک مہ بئے تو بازیں چیزے غلط فہمی ہم ودی بی۔ تو ایشی ءَ منی ہیالاں شتریں طریقہ واجہ زی وت گپاں کہ مردماں گوں ہوار بوگ، بھئی اے حالات ایں، اے پوزیشن ایں، ایشی ءَ چہ اے فائدہ بی کہ مردم ہما غلط فہمی، ہما ردیں ذہنیت ہم ختم بوت کن۔ مئے پروڈیوسر ڈائریکٹر منظور صاحب جستاں ہم اے حوالہ کہ الس ءِ ہزمت ءِ واسطہ لازم شمئے یک پلاننگ ہستاں کنگ ءِ واسطہ۔ تو اے حوالہ کہ با اختیاریں ڈپارٹمنٹانی سیکرٹری لیول ءِ مردماں یا منسٹر لیول ءِ مردم، ایشانی کنونس کنگ یا وتی مسئلہاں دیما آرگ ءِ واسطہ اے ہم المی، کیونکہ با اختیار مردم وتی ہر جنجال ءَ دیما پیش دارے، ظاہر کنے، بجلی والا بھی، بارڈر مارا بھی، تو بازیں مسئلے گیش گیوار بوت کن۔ اے بابت ءَ چیزے گپ جنیں۔ جی، مہربانی۔ بالکل، اے یک شریں گپے۔ جب تک تو فیلڈ یا گوشاں میدان ءَ کہ نہ بے، چم وت کہ وت نہ گندے، جی۔ آ بے نہ۔ جی۔ تو آئی واسطہ درستاں چہ پیسر کہ ڈپارٹمنٹانی سیکرٹری، منسٹر یا وزیر اعلیٰ، گورنر، اے کہ بے باں اشاں وتی علاقہ کہ برے پیش دارے۔ پیش دارے۔ خیر، مرچی وا سوشل میڈیا وقت ہے کہ ہر جاگہ وا مرچی گوگل ءَ تو سرچ کنے ہمے علاقہ تیز دیما کہ یا کجا علاقہ واقع بی فوراً آ ترا معلوم بی۔ جی۔ بلے اصل چیز ہمائیں کہ پیسرا مردم اسلام آباد ءَ نشتگاں بلوچستان فیصلہ کتا، یا کوئٹہ ءَ نشتگاں تربت فیصلہ کتا، یا تربت ءَ نشتگاں مئے بی ایریا دشت و مند و بلیدہ و تمپ چین فیصلہ کتا۔ نی آ وڑ نہیں۔ نی اگاں تربت ءَ کی بنندی گوشی تمپ ءَ اے کار بیتا۔ اگاں نہ بیتا، وڑ فوراً آئی ءَ معلوم بی کہ نہ بیتا یا بیتا۔ چہ فوراً آئی میسج رسی واجہ، اے واجہ غلط بیانی کنگا۔ اے وڑیں چیز ادا نہیں۔ تو اے بالکل شریں گپے کہ اے شی ہما معاملاتانی حل کنگ واسطہ درستاں پیسر ہما ذمہ دار ترا ہمودا برگ لوٹاں یا آ حالات پیش دیگ لوٹی۔ جی۔ مثال گپے ما اگاں ہیلتھ سیکٹر ءَ بزیریں، ما وتی ہلک ءِ مثال ءَ دیاں کہ چار پنچ آر ایچ سی آں کلاتک ءَ، ناصر آباد ءَ، تمپ ءَ، گومازی، بالیچہ، نظر آباد، حیر آباد۔ تو اے ایریا بلائیں معاملاتاں جب تک ادا تربت ءَ ڈی ایچ او صاحب نشتہ، ما ادا نشتگاں، سیکرٹری صاحب ادا نشتہ، واجہ اے معاملہ حل ایں، ادا لیبارٹریز است، ایکسرے پلانٹ ءَ درو استاں چون ایں۔ ایشی واسطہ ترا secretary health, minister health, D G health, ہما فیلڈ ءَ ہما جاگہ برگ لوٹاں کہ بزاناں چی بیگا ایں۔ ہما آسراتی کہ پیسرا داتا ان پوزیشن چی، ایمبولینس داتگاں چلگا ایں، ایکسرے پلانٹ چلگا ایں، لیبارٹری چلگا ایں۔ گڑا ایشی ءَ واقعی گپ ہمیش بی کہ گراؤنڈ ءَ چیز استاں یا نیستاں۔ دومی اگاں ما ایجوکیشن مثال ءَ بزیریں کہ کلاتکا بگر داں تمپا مئے ہائی اسکول استاں، جنکانی یا مردینانی، یا کہ تئی پرائمری یا مڈل اسکول استاں یا کالج استاں۔ تو بازیں معاملات شانی استاں، ایشی ءَ واجہ منظور گپ راست ءَ۔ جب تک متعلقہ ہما ذمہ دار و اختیاریں مردماں آیاں پیش نہ دارے کہ واجہ اے تئی ادارہ ایں، ایشی اے معاملات ہستاں۔ ما ادا بنندیں واجہ تمپ معاملہ، تمپ کالج مسئلہ درو حل ءَ۔ فوراً من اودا رنگ کناں گوشاں کجا تمپ کالج ءَ لیکچرار نے، کالج چار دیواری کپتا، یا بس ءَ ٹائر مانے، یا اودا لیکچرارانی کمی ایں۔ تو اے چیز ما ایشی واسطہ اے گپ لازمی کہ ہما مردماں کہ بااثریں مردماں، ذمہ داراں، آ مارا ہما جاگہ ءَ گراؤنڈ ءَ برگ لوٹنت تو اے چیزاں ہما کہ معاملات ہستاں پیش دارگ لوٹاں۔ نی گڑا آنی چیز ہما مسئلہ حل بیت۔ جی، باز جوان۔ جی، شرپدار اشکنوک و چاروکاں، لازم با اختیار ہما اختیار دار ایں کہ ڈپارٹمنٹ آں، آئی تو وزیر بوتکاں، آئی سیکرٹری لیول مردم بوتکاں، ڈی جی لیول مردم بوتکاں، تو لازم آہانی پیش دارگ یا وتی کیسا دیما ہرگ تو المی اے وڑا کار بوتکاں، کوآرڈینیشن بوتکاں، گوں الس مسئلہ گوں ہما ادارہ سربراہ سر کنگ، واپڈا دروشم بی، اے دگہ معاملات باں۔ تو المی اے بابت ءَ گپ جنگی۔ واجہ شمئے علاقہ ہم بارڈر ایں، پرچہ کہ اے وہ انٹرنیشنل قانودی رہبندے ہستیں کہ یک انٹرنیشنل بارڈر ہے، دوئیں ملکانی نندوکیں مردم اے آسراتی دنیا ءِ توکا قانودے کہ اودے سامان ءَ ایکسپورٹ و امپورٹ کتو کناں۔ بلے ادا ہر روچ بندش وتی جاگہ ہم استیں۔ پدا ایشی کہ مئے کرا انڈسٹری و صنعت ہم نیستیں، دگہ ذریعہ ہم معاش ہم نیستیں، پبلک ملازمت انچو نیستیں کہ درستاں برسی۔ تو اے حوالہ ہنچو کہ ساری تو گوشت کہ یک لائحہ عمل ہم ضرورت استیں کہ باقاعدہ مہلوک کے فائدہ بہ بی، یا کہ بتا مبی یا انچی طریقے بی کہ یا ڈی سی یا اے دگہ مردماں زر برساں او مہلوک کے تکلیف گیشتر بہ۔ اے بابت اگاں مزید مارا گیشتر سرپدی بدے۔ جی۔ بالکل واجہ، مسئلہ نشیں کہ ہنے ردیگا بارڈر مارکیٹ بنتا۔ ہاں۔ اور اودا کپ کپارا ہم بارڈر مارکیٹے بنگے۔ جی۔ بنی تے تقریباً یک بارڈر مارکیٹے بنے۔ آ بارڈر مارکیٹ توکا مئے ایرانی تاجر ہم نندا۔ ہاں۔ پاکستانی ہم تاجر نندا۔ چاہے غریب مزنیں تاجر باں یا کسانیں تاجر باں، جی۔ دوئیں نندا۔ ہاں۔ اودا دوئیں تاجرانی ہم پاکستانی ایٹم ایر بی۔ ہاں۔ اور ایرانی ایٹم ہم ایر بی۔ جی۔ اودا غریب امیر درو ہم کاروبار کت کناں۔ تقریباً ما ہنی تجویز داتا۔ ہاں۔ وفاقی گورنمنٹ کہ ما شتا ہنی میاں صاحبا، ما گوشت بارڈر مارکیٹ شما کار کتا۔ ہاں۔ بارڈر مارکیٹ دنتا پکشل نہیں۔ ہاں۔ تو درندا یا برے تو آتکے ابتدا کتا، برے پیسہ دیگہ کے ابتدا کتا۔ ہاں۔ یہ ابتدا بیتا تو مہربانی بکا اے بارڈرا مئیگا 2 لاکھ روپیہ ء مال علاوہ بکن۔ جی۔ چاہے ہرچ مردمے بی۔ جی۔ آ بغیر ٹیکسا ایران ء ہم بیاری مال ببا، پاکستان ء ہم مال ببارتے، ایران ء ایرانی مال بے پاکستان ء۔ جی۔ تاکہ ہما غریبیں مردمے کہ آئی گنجائش 2 لاکھ، 2.5 لاکھ روپیہ آئی گنجائش ہے۔ ہاں۔ آئی ذریعہ معاش بی کہ اے علاقے تو کار بکن، ایرانی شاہی بی یا پاکستانی بی۔ جی۔ آ 2، 2.5 لاکھ روپیہ مال کاری تے، آئی تقریباً روچی 20، 25 ہزار روپیہ آئی شریں لاپے رسی۔ جی۔ اور یہ تجویز بناتا شاہ پیسرا کتا نہ مردمے 50 ہزار روپیہ مال بیار با۔ جی۔ ما گونا 50 ہزار کم ہے۔ ہاں۔ شما کم از کم شاید 2 سے 2.5 لاکھ روپیہ، ہاں، بکنے۔ تقریباً یہ ہم 2 لاکھ روپیہ یہ کرنتے، تقریباً 2، 2.5 لاکھ روپیہ ادا ہم مخلوقا شریں ذریعہ معاشی رسی کہ کیونکہ ہما بارڈر ایک باقی بارڈر ہستیں چمنے ادا کا بڈوکی گوشنتے۔ مال اے دیما روا دیما، ادا ہم مخلوق ء را یک روزگارے ہم گوشیں، مخلوق ء را برسی، کپ کپار بی، چاہے مند بارڈر بی، اے دوئیں بارڈر مئے فوکس ہست کہ مخلوق ء را روزگار برسی۔ ہاں۔ گوں اے چیز توکا۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، لازم، چونکہ مسئلہ ہو ہمیں باز ہیں کہ ما درستیں گپ جن نہ باں۔ ایجوکیشن حوالہ بی، بارڈر حوالہ بی، بلے ایشیں کہ پدا ما ہما گپیں کہ ہر کس ہرچی کت کاں بعدیں وتی وقت حسابا، وتی اختیار حسابا بعدیں بہ کاں، ہما جہد بہ بی، ہما جذبہ بہ بی، تو لازم بازیں چیزی بوت کاں۔ اگر 100 درصد نہ بی، بلے 50 یا 70 درصد باقی کارے دیما روتے۔ شرپداریں اشکنوک و چاروکاں، میر صاحب، شمئے اعزازا مئے پروڈیوسر ڈائریکٹر شکاری سروز والا، شکاری بگٹی ہم آورتا کہ اے خاص کر رودرتکی بلوچستان ء ڈیرہ بگٹی ء یک نمائندگی پہ سروز ء دروشما ڈیہی کہ یک تہرے۔ شرپداراں اشکنوک و چاروکاں، نوں ما شکاری بگٹی ء نیمگا رویں کہ آ خوبصورتیں وتی فن ء سروز ء دروشما مارا سرور داں۔ تو ما شرپداریں اشکنوک و چاروکاں بیایت نوں شکاری بگٹی نیمگا رویں۔ جی شکاری بگٹی۔